کم انبتنا فیہا من کل زوج کریم۔ چینکدر من رودینتہ شر شریں، ڈولداریں، تامداریں، کارآمدیں چیز۔ ان فی ذلک لآیہ۔ اے و ہستن آیت و نشانی اللہ فضل و کرمانی، بلے شما چے کنگا ئے؟ وما کان اکثرہم مؤمنین۔ مردم بدبخت، گیشتری ہمشن کہ آئی باور نہ کنن۔ مثلا ہر دورہ یک یک فرعون یا فرعون صفت جوڑ۔ ہچ چیز پر آیاں عبرت خبر نہ۔ طوفانی بو، زلزلہ بو، آسی بو، ہر چی بو، نہ، نہ۔ آیانی سر جہل نبی اللہ دربار۔ تا کہ وت ہمدا سچنت و برجنت و گار بنت، نو گڑا پہ رندیاں عبرت مقام نشانی گوشت کنت۔ ان فی ذلک لآیہ وما کان اکثرهم مؤمنین، و آیانی اکثریت، مردمانی گیشتری بارہ ما کہ ایمان قبول نہ کنن۔ بلے تو کمال ء بچار، آیانی شومیاں بل۔ وان ربک لهو العزیز الحکیم۔ او انسان، او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بلے تو کمال ء بچار وتی رب ء۔ ان ربک، بشک تئی پروردگار، تئی رب، تئی رودینوک، پہازوک، لهو العزیز، ہمائی جند انت زورمند و زوراک، ہرچ پیمیں زور و طاقتے کہ بوت کن، اللہ دیما، اللہ طاقت مقابلہ ہچی نہیں۔ کمال انت گوں زور و طاقت ء، بلے الرحیم، بے اندازہ مہربان انت۔ ہمدا مردم کاینت، ردنت، مزن بنت، فرعون بنت، شداد بنت، ابو جہل بنت، ابو لہب بنت۔ تئی منی، تئی دور زمانگ ء ابو جہل و ابو لہب گرفتش کرت کن، گپتش کن، جتش و پروشتش و تباہ کرتش کن، بلے کلیتش۔ چہ کہ حساب و کتاب وقت و فرصت پیداگا۔ آ وقت و فرصت کہ پیداگا، اودے خبر فیصلہ یعنی ہمودا۔ ادا ہر کس کہ تباہی راہ زورتا، بلے کہ رو۔ نو ہما چیز کہ عبرت و پنت و نصیحت نشانی ہیں، چہ ہما قصہ ہیں، یکی حضرت موسیٰ علیہ السلام تذکرہ۔ قرآن کریم تہا باز جاگہ اے قصہ بیان با، ہر جاہی مقصد پنت و نصیحت دیگ و چہ اے واقعات و حقیقتاں یک کسانیں حصہ و بہرے پدر و ظاہر کنگ۔ نو چہ اولو العزمین و عظیم الشانیں نبی و پیغمبراں کہ آیانی ذکر و بیان قرآن کریم ء تہا کیتیں پہ عبرت و پہ پنت و نصیحت و پہ تسلی و دلبڈی، سیدنا موسیٰ علیہ السلام ء بیان و قصہ۔ وَإِذْ نَادَى رَبُّكَ مُوسَىٰ، او محمد صلی اللہ علیہ وسلم، آ دمانا بے حال مبو، آ وقتا فراموش مکن۔ اذ نادى ربك موسى، وقتی کہ توار برجت تئی پروردگارا موسیٰ علیہ السلام را، یا موسیٰ انی انا اللہ، انک بالوادی المقدس طوی وانا اخترتک فاستمع۔ قسمہ قسم آیتا۔ موسیٰ توار کو اللہ رب العزت، او موسیٰ، ائت القوم الظالمین، برو اے ظالمیں قومانی گورا۔ اے ظالمیں حد و قانون و حکمانی پروشوکیں قوم گورا برو۔ برو، چون کہ ہستے برو۔ اے فرعون انت، اے خدائی دعویٰ کنگا انت، کل مخلوق ارا سجدہ کنت، تو اے وتا مخلوق و حساب نہ کن۔ ائت القوم الظالمین۔ او اے قوم، قوم ظالم انت۔ ہما قوم کہ مردمان پہ وتی عبادت حکم دنت، یا ہما کس کہ گوں آئی گوشگا ارا، آئی دیما جہل بنت و شکون۔ ظلم ء تہا آئی ہمراہ بنت، اے تمامی اے جرمانی تہا اے ہورا تو برو اشانی کرا۔ و اے دگرے نہ، قوم فرعون۔ فرعون انت و اے قوم۔ برو اودا۔ ترا روگی ایں۔ فرمائے، الا یتقون؟ یعنی ایشان کم کہ بیم خوفی نبیت کہ ما چی کنگا ایں، مئے حال و بود چی بی، ما مئے سر و انجام کجا روت و کپی؟